وي مان موبائل کڻي ٿي اچان ويڊيو ٺاهيان ٿي هن کي ته ڏسان ٿي جيڪو ڌڪ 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 ڊانس ٿو ڪري خسرو هجڙو آيو اٿس الائي ڪاٿو جو چئي ٿي سوٽ سمجهائين سمجهائين خسرو خسرو وٺي اڙي هل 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 چوانء ٿي توکي به وٺ سڃاڻان ماڻهي کي به سڃاڻان. ماري سس به ڪونه لڀي ٿي سڄو ڏينهن گهر جو ڪم ڪرائي ڪرائي گهٽين ۾ وڌي هوندئي لور لور ڪندي گهر جو ڪم نه ڪرائيندي. معشوق او معشوق ڪير آهين؟ معشوق ادا معشوق تون ڪير آهين؟ مان معشوق جي زال، تون ڪير آهين؟ مان مان معشوق جي ماء جو سئوٽ آهيان. معشوق جي ماء جو سئوٽ معنيٰ معشوق جو مامو آهين؟ نه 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 عقل ڪر مامو نه آهيان مان سئوٽ سئوٽ چئو ان کي. سئوٽ ڇا جو مطلب؟ مامو ٿئين سڀ جو سئوٽ ڇا جو سئوٽ سئوٽ. هن کان پڇيو ٿي معشوق جي ماء کان پڇيا سئوٽ تون ڪير آهين ڀلا تون ته ٻڌاء. مان معشوق جي زال گهڻي چڪر ورائي ٻڌايائين معشوق جي زال. الله معاف ڪري معاف الله معاف ڪجانء دوکو ڪيو ٿي مولا ان دوکو ٿيو ان سان. ڇا جو دوکو ڇا تي روئين ٿو ڇا ٽر ٽر ٿو ڪندو ويٺو آهين. تون معشوق جي زال آن. نه توکي نٿي لڳان مان. هن کي نقصان ٿيو آهي وڏو ٻن لکن جو نقصان ٿيو آهي. ڇا جو نقصان ٿيو اٿس؟ چڱي ڀلي بوري ۾ ويچي ڇڏي توکي توسان شادي ڪئي اٿن معشوق جي الله معاف ڪري. هيڏي هيڏي ڳالهه ٻڌ هي منهنجي سس جا سئوٽ سئوٽ جا سئوٽ ۽ منهنجي مڙس جا ماما ڳالهه ٻڌ. مامو نه چئو نه چئو سئوٽ آهيان ڇڙو سئوٽ آهيان بس. اهو گهڻو ٽر ٽر نه ڪر عزت ٿي ڪيان وٺ وان قسم ته ائين گهلي ٻاهر سٽيندي ناهين. عقل ڪر عقل ڪر ڇوڪري تون نه ٿي سڃاڻين منهنجي سئوٽ جو گهر آهي اهو. سئوٽ جڏهن اچي پوء سئوٽ ڏي چيائين هلي وڃ. وڃ ڪيئن وڃان مان معشوق معشوق ڪيڏانهن ويو؟ پوء ويو آهي هوٽل تي. هوٽل تي ويو آهي منهنجي سئوٽ ڪاٿي آهي؟ اچي پئي هو ٻاهر وئي آهي گهٽين تي ڦرڻ ڏسڻ گهمڻ ڦرڻ. تميز سان ڳالهاء تميز سان عقل سان تنهنجي سس آ منهنجي سئوٽ وڏو آيو آ مانکي تميز سيکارڻ تميز وارو ڏس. ڇا آهي ڇا تي ڪانوي ليلڙ هنيو ٿي سئوٽ خوش آن. الله جو ڪرم دعايون. ها ٻيو خير هو. ها وجهيندا. ڪهڙي مهل آيو آن گيدوڙا. وي وي. سئوٽ آ منهنجو سئوٽ. هن کي سمجهائين سمجهائين. ها. ها چئي ٿي تون معشوق جو مامو آ مان چوندو منهنجي سئوٽ آئي آ. بس سئوٽ ڇا ٻڌايانء، ماسان ته ٿي وئي قهر، ماسان ته ٿي ويو پيار، منهنجي مٿي ۾ جيڪا لڳي آئي آهي، مان توکي ڇا ٻڌايان. مان توکي سمجهايو، ٻه لک ضايع نه ڪجانء، نه ڪجانء، ڪري ڇڏيئي ضايع ڪري ڇڏيئي، ٻن لکن ۾ ورتو ٿي، ڇا ورتو ٿي، ٻن لکن جو نقصان ڪري ڇڏيو ٿي سئوٽ، ٻن لکن جو. ڇا جو ٻه لک جو نقصان، ڪهڙو ٻه لک جو، هي صبح کان وٺي آيو آهيان ٻه لک نقصان، ڌڪو ڌڪو، ڳالهه ڪليئر ڪر. ها ڪليئر آهي، ٻن لکن ۾ ڇا ورتو ٿي. ڇو؟ بس اهو منهنجو مقدر سوٽ ٽٽل منهنجو مقدر ته ٻن لکن ۾ مان ڀوري مهڪ پائي مان يقين ڪر تون ڳوٺ وٺي ڏني ان جو پاڏو جيڪو نه تنهنجي مهانڊي جيئن ڍڪ ڪندو هو مون کي تون ياد ايندين جيئن پاڏو ڪندو آ آ مان کي تون ياد ايندين واهه جو پاڏو هو تنهنجي مهانڊي. چلو ڪنهن طريقي سان ياد ته ڪندي نه سوٽ. ياد ته توکي ڪري پيو پاڏو گڏا کي هينگي ٿي ڏيکاريو ته وري گڏا هئا. بابا حڪم ڪري گڏا به ٿي وينداسين آ آ آ. هي جانور بلا ڪئي هي ڪي اهو خاندان. چپ ڪر منهنجي خاندان تي نه وڃ ٻه وڏا ڳالهائن ٿا ته وچ ۾ لو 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 لو. مان چيس ته منهنجي باري ۾ غلط نه ڳالهاء گهليندي مانس ٻاهر سمجهاء ته پنهنجي ڪنهن مهل سئوٽ ڪنهن مهل ماما ڪنهن مهل ڀاء. مامو نه چئو مامو نه چئو ڌڪ لڳي ٿو منهنجي دل ۾ ڌڪ هو گانو ڪونه ٻڌو ٿي ڌڪ ڌڪ ڪرني لگا ٽٽ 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 ميرا دل ڌڪ ڪرني لگا. هي فضيلت آ هي حالت آ هي هي ڏس هي مان چوان ٿي ڪو ڪا خسري بلا خاندان هي منهنجو هاڻي زبان گندو ٿو ٿئي. عقل ڪر ڇوڪري مانکي عقل خبر ڪر. آ تنهنجي زبان جي مانکي تنهنجي زبان جي به خبر آ تنهنجي ماء جي زبان جي خبر آ هڪ جيترا آهون، ننڍپڻ ۾ گڏ کيڏندا هئاسين. کيڏيا آهون، ڏڪي ڏڪر کيڏنداسين. هي کيڏڻ، هي هي ڊانس ٿي هلي، هي اسٽائيل ٿا هلن. تون ڇا ٿي ڪرين؟ هي اڇي مٿي سان اچي معشوق. قسم ته گهليندي مائي معشوق کي چئي. اچي اڙي معشوق، هل چوانء ٿي هل. سمجهاء هل هن کي. ببرا صوبيدار هل. هي هي حالت حالت ڏس. هاڻي تون منهن ڇا نه ڪجانء هن ڪندينء؟ پر. تون ويهندينء ها. ويهه مان موبائل کڻي ٿي اچان ويڊيو ٺاهيان ٿي هن کي ته ڏسان ٿي جيڪو ڌڪ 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 ڊانس ٿو ڪري خسرو هجڙو آيو اٿس الائي ڪاٿو جو چئي ٿي سوٽ سمجهائين سمجهائين خسرو خسرو وٺي اڙي هل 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 چوانء توکي ٿي به وٺ سڃاڻان ماڻهن کي به سڃاڻان ها هي رحمو وارن جي خاندان مان ٿي هي پاڻ ميلن تي ٽينٽن ۾ هيء ڪار هوندي آهن ها ڌڪ ڌڪ ڪرني لگا ته ميرا ديرا جلني لگا. باهه ڏين تي اٺي ويڊيو نه ٺاهي نه نه ڇڏي ويڊيو ٺاهي نه پاپولر ٿي ويندا تي مشهور ٿي ٽڪ ٽاڪ جو دور ٿي. ويهه ويهه ٻيو ٻڌاء ڳوٺ خير هيو؟ بس اهو ئي خير هيو ساڳيون جيڪي ڳالهيون هيون چاچو نه هيو ٻيو چاچي حميد وارو پٽ. هاڻي باهه ڏي چاچي حميد وارن کي تون اها ڳالهه ڪري ته تون هاڻي ڪيئن آئين؟ مان گاڏي ۾ آيو آهيان. آئين ته گاڏيء ۾ ئي، مان کي ڪهڙي خبر ته تون روڊ تي ٿڪ هڻندو ترڪندو آهين. آيو هوندين گاڏيء ۾ ٻيو ڇا ۾ آيو هوندين؟ گاڏي ۾ آيو آهيان، تون پاڻ پڇين ته ڪيئن آيو آهيان، گاڏي ۾ آيو ٻڌايان ٿو. آئين ته گاڏيء ۾، ڪم ڪار ٻڌاء ته ڪم تون ڪار ڪيئن به دل ڪري پئي، سئوٽ جي گهرون ٿي اچان، ماني باني کائي اچان. ها. ڪوئي پچائڻ وارو ڪونهي. صحيح ڳالهه آ. ها ماء هئي ويچاري سا به مري وئي. مري مري ڪانه وئي پنڊي پنڊي به ڀرسان اتي به وئي لاهور وئي بعد ۾ مري وئي. پوء مري وئي ها چڪر هڻندي هئي نه شوقينڙي ها. ڇا جي؟ معنيٰ گهمڻ ڦرڻ. ها جيئن تون گهمندي آن. ها جيئن مان ڪوهه مريء وئي، پنڊيء وئي، لاهور وئي، ها نه؟ ها ريشم ڀائي سان وڏي دوستي هيس چاچيء جي، ها نه؟ ها وڏي دوستي. هڪ دفعو ڇاپي ۾ پڪڙيون، بابو ڇڏائي آيس. ها خاندان ڀلو آ سوٽ جو. هڪ دفعو توکي ياد ٿي پنهنجي ڳانء ويٺي ڳانء مان توکي پڇيو مان چيو ڳانء ها هن ڳانء چيو نه مان توکي چئي. هاڻي مان تنهنجي کائڻ پيئڻ جو بندوبست ڪيان، وڃ هاڻي ڏائڻ ڏي، هي ڏائڻ ڪري ڇا ٿي.